الطلاب الحضور جميعا، السلام عليكم ورحمة الله وبركاته. باسمكم جميعا نرحب بالضيف الكبير سفير الجمهورية اليمنية محمد عبد الله الحضرمي في مدينة ممفس ولاية تنسي، وبحضوره معنا واستماعه لنا ومداخلاته لنا واستماع الرأي والرأي الآخر. بهذه المناسبة قلت هذه الأبيات باسم الجالية الكل، نحيي سفيرا لليمن عالي مقامه، هو ابن الحضرمي هذا محمد، ومن همدان أصله وانتسابه، وكل الوفد من رافق وجانا وصل ممفس من أعضاء السفارة، فحيوهم معي واهلا وسهلا وفوق الرأس، جئتم بالسلامة. فحيوهم معي واهلا وسهلا وفوق الرأس، جئتم بالسلامة. ألا يا مرحبا حيا بمن جاء، بضيف الجالية من جاء بآنه. بعثتم بالنفوس طيب الخواطر، وعدتم للأمل أعلى مكانه، وضعتم للجراح بلسم ومرهم، وداويتم مرض يصعب علاجه. وضعتم للنفوس بلسم ومرهم، وداويتم مرض يصعب علاجه. فهيا يا رجال قوموا وهبوا، ولموا شملنا تحت القيادة، ونطوي صفحة الماضي وننسى خلافات الجميع قالوا وقالت. فهيا يا رجال قوموا وهبوا، ولموا شملنا تحت القيادة، ونطوي صفحة الماضي وننسى خلافات الجميع قالوا وقاله. فلا داعي لشق الصف وانتم رجال المرحلة واهل الكرامة. وضع يدي بيدك يا ابن عمي، وضع يدي بيدك يا ابن عمي، ونطوي وضع يدي بيدك يا ابن عمي، ويكفينا تشتت وانقسامه. بلدنا يا الحبيب تشكي وتبكي ومحتاجة لكم وانتم جماعة. بلدنا يا الحبيب تشكي وتبكي ومحتاجة لكم وانتم جماعة. فهيا يا أسود نبدأ عملنا ونبني فوق سرح الصخر هامة، يمن عالي ومده في العلالي ورايح عالية فوق السحابة. وطننا والوطن غالي علينا ونبذل كل ما نملك فداله، تعبنا من مرارة وضع مزري وعانينا الأسى في كل حالة. تعبنا من وضع مزري وعانينا الأسى في كل حالة، تجرعنا الألم أيضا وذقنا فراقك يا وطن يصل الحضارة، شربنا من كؤوس المر وعلقم من الوضع الذي صرنا أمامه. تشتت شملنا يوم افترقنا وذقنا في تفرقنا المرارة، وكم يا جرح ينزف في بلاد ولا جانا طبيب يجبر جراحه. تشتت شملنا يوم افترقنا وذقنا في تفرقنا المرارة، وكم يا جرح ينزف في بلادي ولا جانا طبيب يجبر جراحه. يا رب السماء بالجود غثنا وعيد الحال إلى أفضل مكانه. يا رب السماء بالجود غثنا وعيد الحال إلى أفضل مكانه، وتجمع شملنا وأنت المعافي، وتحفظ لليمن أرضه وناسه. ونختم بالصلاة سيد البرايا محمد من وعدنا بالشفاعة، محمد من وعدنا بالشفاعة. والسلام عليكم ورحمة الله وبركاته. أخوكم نعمان. اللهم صل وسلم على سيدنا محمد. شكرا للاخ للشاعر للاستاذ نعمان طواف على هذه الكلمات المعبره، والذي نتمنى ان تلاقي اذانا صاغيه. تحدثنا وتحدث سعادة السفير وتحدث.